او چانهه جو الاڙي چانهه جو الاڙي مٿي ۾ سور آ چانهه ڍڪو ڪو پيان. اڙي جوان جا پٽ چڱن ڀلن ڪوڪڙائين جا دونهان ڪڍي ڇڏيا اٿئي. ميل ۾ ئي لهڻ نه ڏنئون ها چون ننڍڙو اٿئي. اڙي ميدان ۾ لاهيو ته خبر پئي نه جوان ۽ اهو جيڪو سو ڇا چوندا آهن امان. ڇا؟ توکي خبر ئي نه پوندي ڪوڪڙائي اسان آهون توکي ڪهڙي خبر. اڙي شينهن اڃا ته تون کائيندين بادام پستا کائيندين توکي طاقت ڏيندس مان چوان ٿو هڪ ئي ميل ۾ چار چار پنج پنج ڪڪڙن کي ڊرائي ڍير ڪندين. اوهان جلدي ڪر چانهه ٺاهي وٺ چانهه پيان ۽ اهو بادام ڪاٿي آهن منهنجي شهزادي جا. ڪهڙا بادام؟ جيڪو رکي ويو هوس بادام ۽ پستا ڪڪڙ لاء. رکي هيم ته مون کي پاڻ ڪمزوري وٺي وئي آ، مٿي کي چڪر پيا اچن، کاڌم بادام مان، ڪڪڙ کائيندو آ ڇا بادام؟ ماء کي نٿو بادام کارائين، هي اهڙي ڏول منهن جو هڻائي، بي حياء ڪنهن جاء جا ڪڪڙ. ڪڪڙ جا بادام تون کائي وئين؟ ها ڇو نه کائيندس، ڪڪڙ کائن بادام، مان نه کان، ماء نه کائي، ڪڪڙ کائي، ٻڏي نٿو مري اٿي ڪو حياء. پڻهين بيهي ڪوڪڙي هو. ڪڪڙ نه چئيس، ڪڪڙ نه چئيس، ڀاء آهي منهنجو ڀاء. نه ڀاء نه چئو، پيء آ تنهنجو، ڪڪڙ ٿورئي آ تنهنجو پيء آ. بي حياء ڪنهن جاء جا، ها اٿئي ڪڪڙ ڪا سان نڪاح گهر ڪيو جي. هئي ڇا؟ ڪڪڙ سان گهر جي ڳڻتي اٿي؟ بادام ڪڪڙ کائي، ماء نه کائي، ها. پوء هل ميدان تون وڙهه ڀلا. ها ميدان. ڪڪڙن جي ميدان ۾ توکي لاهيان، بادام ته تو کاڌا. وٺي هل، وٺي هل جيڪو ڪوڪڙي آ مان سان ويڙهائي ته مان ڄنڊا پٽي ته ان جا ڍير ڪيان ميدان ۾. بي حياء ڪنهن جاء جا. ايڏي بکي آن ڪڪڙ جا به بادام کائي وئي آن هاڻي هن جي لاء وري مان ٻيهر وڃان چوريون ڪري وري هن کي کارايانس. منهنجو اندر نه ساڙ. ڏسين ٿي؟ ها. ڏٺئي شهزادا ڪڪڙ منهنجا. ڪبوتر وٺي ٿو اچي. ڪبوتر اتي بک تي پيا آهن. هن ڄنڊوء جي آسري تي ته ايندو جيڪو آهي وچئون سينڌ ڪڍي ڪهاڙيء شاپو اچي ڪڪڙن کي ڪبوترن کي داڻو وجهندو. ڪڪڙ بک چانهه ڪبوتر چانهه بک تي وڃئي مري ٿي چانهه چانهه وڃئي ٿي وڃئي جان ٿي. ڇڏا تون. واتڙا خبر ڪنهن آهي. جاء جا. بس صحيح آ في الحال تون آرام ڪر باقي ميل ۾ تباهي پاڻ ڪنداسين بادام به تنهنجي لاء وٺي ايندس ٽينشن ڇو ٿو ڪرين چوريون ڪري به توکي کارائينداسين امان ڏي حال وال ماني. گهر جي ڳڻتي نه ٿس ڪڪڙ جي آرام ڪر آرام ڪر ڇا جو آرام ڪري ڪڪڙ ڪڪڙ ڇا ڪيو آ ته آرام ڪري. ڇا جي گهر جي ڳڻتي ڪهڙي ڪيان لکين رپيا هي ڪمائي ڏيندئي توکي تون ڪجهه ٽيم صبر ڪر ٿورو هن کي شهزادي کي ميل ۾ لهڻ ڏيس. پوء اهو ڇا ٿيندو ميل ۾ لهندو ته. هل ڌوڙيا لکين رپيا کڻندو چوندو هل وٺ معشوق بلوچ وڃي امان پنهنجي کي کاراء. اي شهزادو اسان جي لاء ائين سمجهو سونو ڪڪڙ آ سونو ڪڪڙ. اڇا ٻڌاء اهو ماني واني آهي ڇا آهي مان ته کاوان ڀلا هن جا. ڇا جي ماني ڪمائي آيو آ ماني اها خبر پوي ٿي ته ڪڪڙ باداميون کاڌيون پستا نه کاڌا. اڙي اٽي ان جي اٿئي گهر ۾ ڪا به شيء ڪانهي ڪا. هي چانهه ڪئي اٿم هاڻي ته چانهه پيئون. ٻيو وري ڪڪڙ جو ٺونگو هڻائين. ها ڪڪڙ جو ٺونگو هڻائيندو. ڪڪڙ جو ٺونگو هڻائيندو. مان کي ته مان ڪيان ٿي نه ٻوڙ اڄ. ڪڪڙ کي هٿ نه لڳا مان. ڏس ڏس تون ڇا مائيندين ڪڪڙ ئي نه هوندو سير ٿي ڄارايانس. بک مرندين. ها بک مرندين. ڪمائي ٿو ڏي ٻه ٽي رپيا. اهو ڪڪڙ مون کي ڪمائي کارائيندو. ها بيشڪ ڪڪڙ ويندو آ ڪوڏر تي مون کي ڪمائي کارائيندو. ڄانس ٿي هن کي ملا ٺاري ڪو سير ٿي ڄارائي چانس. هن کي سير ڏي. ها. مان به توکي سير نه ڏنو ته پوء چئجان لاڳيتو ڀلي جيل ۾ پيو هجان. تون ڏيارائجان مان کي سير خبر پوندي. ها. ها ائين ڪيئن وري شهزادو اٿئي منهنجو شهزادو صدقو وڃي صدقو پريشان نه ٿي سڀاڻي وري ميل اٿئي ميل کٽرائي ڏجان خبر اٿئي هو جيڪا ڇوڪري آ لاڻي جي. ها ڇوڪري آ ائين هن کي ڇوڪري ڏيندا. اهو ميل کٽرائيندو شهزادو منهنجو پئسا تنهنجي اچي جهولي ۾ اڇلائيندس. سڌو وڃجان رشتو ڪرائجان منهنجو. هاڻي هن ڪڪڙ تي پٽڪو آ. اهو ميل کيڏندو، ڪمائيندو، پوء ڪاج ٿيندو، وهانء ٿيندو، پوء هي ڪمائيندو. مان ٿي چوان منهن ڪو پاسي هجئي ڪري. ها. توهان کي خبر ئي ناهي اڃا پراڻي دور ۾ رهيا پيا آهيو. جنهن ڏينهن هن شهزادي ميل کٽڻ شروع ڪيا نه، رڳو پئسو هوندئي، بنگلا هوندئي، گاڏيون هوندئي. ڪڪڙ ڪمائيندو، پوء گاڏيون اينديون. جواري ڪنهن جاء جا، اٿ ته هڻائي نه پادر، نڪر منهنجي گهر مان، کڻ ڪڪڙ پنهنجو. ٻئي ڏينهن شهزادي جو ميل آ، دعا ڪجان ها. ها ها دعا ٿي ڪيانس. ٻڌ. ها مان ته چوان ٿي نه اهو ٻوڙ ڪيان. امان جي پيرين پئو. ها پري ڪر مان کان ڪڪڙ. امان جي پيرين پئو، امان جي پيرين پئو. باهه ڏئي ساڙيان مان توهان جي بڻياند کي، بي حياء هلاڙي هلو. چانهه ٺاهه، توکي ڪهڙي خبر ميلن جي. مون کي ڪهڙي خبر ميلن جي. ميلا ئي ته هي هن، پڻس به سڄي زندگي کدڙن جي ڪڍ. باهه ڄائو توهان جي بڻ بڻياند کي، ست ئي پيڙهيون اهڙيون تن کرلان. الله!